الحمد لله وحده، والصلاة والسلام على من لا نبي بعده، أما بعد۔ عزیزان محترم، برادران اسلام، ما عبدالحکیم بگٹی دبئی ءَ ژہ ٹوکا کنگاں۔ منا چیئے سنگتا کلہی کھدا کہ مالانی شنکاں را زکات چکیں یا زکات چکا نئے، ہمے باروا بیانے کنگی۔ تہ من گڑتی کھدا کہ چنوئیں شنکانی ہندا مزائیں و کسائیں ہرچی کہ مال و سہدار استاں، ہماہانی زکات باروا بیان کناں انشاءاللہ۔ تو اشی لافا شنکانی بیان دے کئے و مزائیں مال بیان دے کئے کہ آہانی زکات طریقہ چیں، تاں نمونہ زکات دیگی۔ اے سلسلہ عرض اشیں کہ فرضیت زکات باروا اللہ تعالی قرآن مجید سورۃ البقرہ آیت نمبر 43 لافا فرمائتا کہ وَأَقِيمُوا الصَّلَاةَ وَآتُوا الزَّكَاةَ وَارْكَعُوا مَعَ الرَّاكِعِينَ۔ اللہ تعالی فرمائتا، و نمازا قائم کنے، و زکاتا ادا کنے، و رکوع کنوخانی پجیا رکوعا کنے۔ تہ اے آیت اندرا اللہ تعالی حکم فرمائتا دو شے، بلکہ سہ شے، یکے نماز حکم فرمائتی، دومی زکات حکم فرمائتی، سیمی کہ استیں جماعت نماز حکم فرمائتی کہ رکوع کنوخانی پجیا رکوعا کنے، مطلب تہ جماعتا گوں نمازا پڑھے۔ تہ امر صیغہ یا حکم جملہ زکات باروا قرآن مجید اندرا ہشت دھکا آتکا۔ تہ اشی مطلب اے بیثہ کہ زکات کشگ باز ضروری ایں۔ و ہر کسے کہ زکاتا مکشی، تہ آں اللہ تعالی ہما حکما نہ منگیں کہ اللہ تعالی آہی باروا ہشت دھکا حکم فرمائتا۔ اشیا ژہ علاوہ سورۃ التوبہ آیت نمبر 23 اندرا اللہ تعالی زکات فرض بیگ باروا صاف صافیا فرمائتا کہ فریضة من الله، فریضة من الله، مطلب تہ زکات اللہ طرفا ژہ فرض کھدی ایں۔ تہ ایدا ژہ معلوم بیثہ کہ زکات فرض ایں۔ حلالیں مال و سہدارانی سرا زکات فرض بیگئے کم از کم چیار شرطاں۔ اگر چیاریں شرطاں ژہ یکے دے پورا نہ ویثہ، تہ زکات فرض نئے۔ او آں چیاریں شرط اشاں۔ سری شرط ہمشیں کہ نصاب پورا بی۔ او نصاب شریعت مقرر کھدگیں ہما مقدار نامیں کہ آہی پورا بیگا گوں زکات فرض بی۔ او اگر آ مقدار یعنی نصاب پورا نئے، تہ زکات فرض نئے۔ اے باروا صحیح بخاری اندرا حدیث نمبر 1454 لافا آتکا کہ وفي صدقة الغنم في سائمتها إذا كانت 40 إلى 120 شاة، فإذا كانت سائمة الرجل ناقصة من 40 شاة واحدة فليس فيها صدقة إلا أن يشاء ربها۔ اے حدیث ترجمہ اشیں کہ بے بھائیں ریم و درشکانی چروکیں پسانی 40 ءَ ژہ گتو دہ 120 پسا یک پسے زکاتا دیگی۔ اگر کسے گرا استیں بے بھائیں ریم و درشکانی چروکیں پساں را 40 ءَ ژہ یکے دے کم بیثہ، تہ آہانی سرا زکات نئے۔ سوائے اشیا ژہ کہ پسانی مالک وری مرضی آ گوں چیئے دا۔ اے حدیثا ژہ ہمے ثابت بیثہ کہ بے بھائیں ریم و درشکانی چروکیں حلالیں مال و سہدارانی سرا زکات ہریں فرض بی، چو کہ شریعت مقرر کتگیں نصاب و مقدار پورا بی۔ اگر نصاب پورا نئے تہ زکات فرض نئے۔ ہیڑتیں مال نصاب 40 پسیں۔ و گوخ و میہیانی نصاب 30 گوخیں یا 30 میہی ایں۔ ہمیدا ژہ گھٹ چکا زکات فرض نئے۔ و ہشترانی نصاب پنچ ہشتریں۔ ہمیدا ژہ گھٹ چکا زکات نئے۔ مطلب تہ زکات فرض بیگ واسطہ پہ سری شرط ہمیشیں کہ نصاب یعنی مقدار پورا بی۔ حلالیں مال و سہدارانی سرا زکات فرض بیگئے دومی شرط ہمیشیں کہ حلالیں مال و سہداراں را مالک گرا استیا یک سالے پورا بی۔ اے باروا سنن دار قطنی اندرا حدیث نمبر 1847 لافا آتکہ کہ عن ابن عمر قال، قال رسول الله صلى الله عليه وسلم، لا زكاة في مال امرئ حتى يحول عليه الحول۔ اے حدیث ترجمہ ایشیں کہ حضرت عبداللہ بن عمر رضی اللہ عنہما گوشگیں کہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائتا، کوئی دے مردمے مال چکا زکات نئے، دانکو کہ سال پورا نویثئی۔ اے حدیث آ ژہ ہمے ثابت بیثہ کہ حلالیں مال و سہداراں را دانکو کہ مالک گرا استیا، دانکو کہ مالک گرا سالے پورا نویثہ، تہ آہاں را زکات چکا نئے۔ مطلب تہ زکات فرض بیگ واسطہ پہ دومی شرط ہمیشیں کہ مالا را مالک گرا سالے پورا بی۔ حلالیں مال و سہدارانی سرا زکات فرض بیگئے سیمی شرط ایشیں کہ آں بے بھائیں درشک و ریماں چڑت و گزارا کنگاں۔ اے باروا امام بیہقی لکھتگیں حدیث کتاب السنن الکبریٰ اندرا حدیث نمبر 7251 لافا آتکہ کہ عن عبد الله بن عمر رضي الله عنهما وفي سائمة الغنم إذا كانت 40۔ اے الفاظانی ترجمہ ایشیں کہ زکات ہما بے بھائیں ریمانی چروکیں پسانی چکیں چو کہ 40 بیتگاں۔ اے حدیث شرحا ما ائمہ کراما لکھتہ کہ ہما مال و سہدار کہ سال لافا گیشترا بے بھائیں درشک و ریماں چراں، قسمتا وختے وختے کہ بھا والائیں خوراکے واڑتش، قسمتا وختے وختے کہ بھا والائیں خوراک واڑتگنتش، تہ گڈ دے آہانی سرا زکات استیں۔ و ہما مال و سہداراں کہ سال لافا گیشترا بے بھائیں خوراک واڑتگاں و قسمتا وختے وختے ہما مال و سہداراں کہ سال لافا گیشترا بھا والائیں خوراک واڑتگاں و قسمتا وختے وختے بے بھائیں درشک و ریم چڑتگنتش، تہ ہمیشاں را زکات چکا نئے۔ اے حدیثا ژہ ہمے ثابت بیتہ کہ حلالیں مال و سہداراں اگر بھا والائیں خوراک واڑتگاں، تہ آہاں را زکات چکا نئے۔ مطلب تہ زکات فرض بیگ واسطہ پہ سیمی شرط ہمیشیں کہ آں مال بے بھائیں خوراکاں ورگاں۔ حلالیں مال و سہدارانی سرا زکات فرض بیگئے چارمی شرط ایشیں کہ آں کار کنوخ مویاں۔ اگر کار کنوخ بیتگاں تہ آہانی سرا زکات نئے۔ چوکہ اے باروا سنن ابو داود، حدیث نمبر 1503 اندرا اتکہ کہ عن علی عن النبی صلی اللہ علیہ وسلم انه قال: ليس على العوامل شيء۔ اے حدیث ءِ ترجمہ ایش کہ حضرت علی رضی اللہ عنہ گوشگ ءَ کہ نبی صلی اللہ علیہ وسلم ءَ فرمائتا کہ کار کنوخیں مال و ساہدارانی سرا زکات نہ۔ اے حدیث ءِ لافا کار کنوخیں مالانی ٹوک آتکا، و کار کنوخیں مالانی مطلب ایں ہما مالاژ کہ مالک وتی کارا گرگ ایں۔ مثال طورا واژہ ڈگوے آژہ ننگار کارا گرگ ایں، تہ ہمے ڈگو چکا زکات نہ۔ یا لیڑوے آژہ بارانی زیرگ کارا گتو، وتی چکاں پالگ ایں، یا وتی سواری واسطہ پہ لیڑوے گورنی، تہ ہمے لیڑوارا زکات چکا نہ۔ یا گوخے ذریعہ گوں کوہے آژہ، چاتے آژہ آفاں کشگ ایں، تہ ہمے گوخارا زکات چکا نہ۔ یعنی زکات صرف ہما مال و ساہداراں را چک ایں کہ آہاں مالک شیر ورگا و زاگ و باز بیگا پہ داشتی ایں۔ مطلب تہ زکات فرض بیگ واسطہ پہ چارمی شرط ہمیش ایں کہ آ مال و ساہدار کار کنوخیں مال و ساہدار مویاں، بلکہ شیر دیوخیں و زاوخ و باز بیوخیں مال و ساہدار بیاں۔ زکات فرض بیگ واسطہ پہ ہما چار شرط پورا بیگ کہ ضروری ایں، آہاں ما ادا دوبارہ گونڈیا بیان کنگاں، چونادا آہانی گیر کنگ آسان بی۔ نمبر 1، مال و ساہدارانی نصاب، یعنی زکات والا مقدار پورا بی۔ نمبر 2، مال و ساہداراں را مالک گرا استیا سالے پورا بی۔ نمبر 3، مال و ساہدار بے بھائیں خوراکاں وراں۔ نمبر 4، مال و ساہدار کار کنوخ مویاں، بلکہ شیرے و زنک واسطہ پہ بیاں۔ اے چاریں شرطاں ژہ یکے دے اگر پورا موی، تہ مال و ساہدارانی سرا زکات فرض نہ۔ زکات سلسلہ ما ڈالیں مال نصاب ترتیب ایش کہ یکا ژہ گتو دہ چار ہشترا، یکا ژہ گتو دہ چار ہشترا زکات نہ۔ اگر پنچ ہشتر بیتگاں، تہ یک پسے زکاتا دیگی۔ اگر 10 ہشتر بیتگاں، تہ زکاتا دو پس دیگی۔ اگر 15 ہشتر بیتگاں، تہ سئے پس زکاتا دیگی۔ اگر 20 ہشتر بیتگاں، تہ زکاتا چار پس دیگی۔ اگر 25 ہشتر بیتگاں، تہ 25ا ژہ گتو دہ 35ا یک سال عمر والائیں یک ڈاچی زکاتا دیگی۔ اگر ہشتر 36 بیتگاں، تہ 36ا ژہ گتو دہ 45ا 2 سال عمر والائیں یک ڈاچی زکاتا دیگی۔ اگر ہشتر 46 بیتگاں، تہ 46ا ژہ گتو دہ 60ا 3 سال عمر والائیں یک ڈاچی زکاتا دیگی۔ اگر ہشتر 61 بیتگاں، تہ 61ا ژہ گتو دہ 75ا 4 سال عمر والائیں یک ڈاچی زکاتا دیگی۔ اگر ہشتر 316 بیتگاں، تہ 316ا ژہ گتو دہ 410ا 2 سال عمر والائیں دو ڈاچی زکاتا دیگی۔ اگر ہشتر 411 بیتگاں، تہ 411ا ژہ گتو دہ 120ا 3 سال عمر والائیں دو ڈاچی زکاتا دیگی۔ ایدا ژہ ودیک کسے گرا ہشتر بیتگاں، تہ آ کوئی مفتی صاحبے آ ژہ پولا کنت، پچے کہ ایدا بیان دراج بیگ وجہ ژہ ودیک بیان کنگ گنجائش نئے۔ ڈالے مالانی لافا ہشتراں ژہ رندا گوخانی یعنی ڈھورانی نمبر پیدا گئے۔ ڈھورانی نصاب ترتیب ایش کہ یکا ژہ گتو دہ 29 ڈھورا زکات نئے۔ اگر 30 ڈھور بیثگاں تہ 30 آ ژہ گتو دہ 39 1 سال عمر والائیں یک گوخے زکاتا دیگی یا ڈھگوے زکاتا دیگی، آں دے جائز ہیں۔ اگر 40 ڈھور بیثگاں تہ 40 آ ژہ گتو دہ 49 2 سال عمر والائیں یک گوخے یا ڈھگوے زکاتا دیگی۔ اگر 30 ڈھور بیثگاں تہ 30 آ ژہ گتو دہ 39 1 سال عمر والائیں دو گوخ یا دو ڈھگو زکاتا دیگی۔ اگر 310 ڈھور بیثگاں تہ 310 آ ژہ گتو دہ 319 دو ہمے رنگیں گوخ زکاتا دیگی کہ یکے عمر 1 سالے بی و دومی عمر 2 سال بی۔ اگر ڈھور 40 بیثگاں تہ 40 آ ژہ گتو دہ 49 2 سال عمر والائیں دو گوخ زکاتا دیگی۔ اگر ڈھور 410 بیثگاں تہ 410 آ ژہ گتو دہ، تہ 410 آ ژہ گتو دہ 419 1 سال عمر والائیں سئے گوخ یا سئے ڈھگا زکاتا دیگی۔ اگر ڈھور 100 بیثگاں تہ 100 آ ژہ گتو دہ 109 سئے ہمے رنگیں گوخ یا ڈھگو زکاتا دیگی کہ دو عمر 1 1 سالیں و یکے عمر 2 سالیں۔ ایدا ژہ ودیک کسے گرا ڈھور بیثگاں تہ آ کوئی مفتی صاحبے آ ژہ پولا کنت، پچے کہ ایدا بیان دراج بیگ وجہ ژہ ودیک بیان کنگ گنجائش نئے۔ باقی سراتکہ ڈالے مالا ژہ میہی زکات مسئلہ، تہ اے سلسلہ عرض ایش کہ میہی زکات مسئلہ ڈھور مسئلہ گوں یکیں۔ ہما کہ ڈھورانی زکات ترتیبیں، میہی زکات ترتیب دے ہما ہیں۔ پچے کہ میہی دے اصل آ ژہ ڈھور یک نمونہ اے۔ ہمے وجہ آ ژہ اگر کسے گرا گوخ زکات کچا نیاں و آہی گرا کڑدے میہی دے استاں، تہ میہی آں دے گوں گوخاں اوار کنت گندی کہ اگر دوئیں یہ ہند بیثو زکات کچا بیثگاں، تہ ہمے مڑدا را زکات چکیں۔ گڑا توڑے زکاتا میہی ء داثئی دے جائز ایں، اگر گوخے داثئی دے جائز ایں۔ ایدا ژہ رندا نی ما پیداگاں ہیڑتیں مال پلوا۔ ہیڑتیں مال ء نصاب ء ترتیب اشیں کہ یکا ژہ گتو دہ 39 پسا زکات نئے۔ اگر 40 پس بیثگاں تہ 40 آ ژہ گتو دہ 120 آ یک پسے زکاتا دیگی۔ اگر 121 پسے بیثگاں تہ 121 آ ژہ گتو دہ 200 آ دو پس زکاتا دیگی۔ اگر 201 پسے بیثگاں تہ 201 آ ژہ گتو دہ یکے کم 400 آ سئے پس زکاتا دیگی۔ اگر 400 پس بیثگاں تہ چار پس زکاتا دیگی۔ اگر 400 پسا ژہ باز بیثگاں تہ ہر 100 پسے یا پسے زکاتا دیگی۔ اے تبیت ہما مال و سہدارانی باروا زکات بیان کہ آ شیر ورگا پہ او زاگ و باز بیگا پہ داشتیاں۔ نی ما ادا کمڑو ہما مال زکات باروا بیان کناں کہ واپارا پہ داشتیاں۔ تہ اے سلسلہ عرض اش کہ واپار والائیں مال و سہدارانی نصاب جدائیں۔ یعنی نصاب ہمے نہ کہ ہشتراں تہ پنچ بیاں و ڈھوراں تہ 30 بیاں یا ہیڑتیں مالاں تہ 40 بیاں، بلکہ واپار مال نصاب ہمیش کہ آہانی قیمت 52.5 تولہ چاندی قیمت کچا بی۔ تہ آہاں را اگر مالک جھوکا سالے پورا بیتہ، تہ آہانی مارکیٹ والائیں قیمت جنگی و قیمت زراں ژا 40 روپیہ ء 1 روپیہ و 100 ء 2.5 روپیہ و 1000 ء 25 روپیہ و لکھ ء 2500 حسابا گوں زکات کشگی۔ ہمے حسابا گوں واپار مال زکات کشگی۔ یعنی واپار والائیں 100 پس قیمت دے، اگر 52.5 تولہ چاندی قیمت برابر موی، تہ آہانی چکا زکات نہ۔ و اگر واپار والائیں یک پسے قیمت دے 52.5 تولہ چاندی قیمت کچا بیثہ، تہ آہیا را زکات چکیں۔ پچے کہ واپار والائیں مال و سہدار لیکو لافا چکراں، ہمے گندگی نہ، بلکہ ہمے گندگی کہ آہانی قیمت چکریں و قیمت آ ژا زکات کشگی۔ باقی مادن و لاغ اگر واپار واسطہ پہ داشت یا نیا، تو آہانی چکا زکات نہ۔ ہرچی کہ باز بیاں گڑ دے آہانی چکا زکات نہ، مادنانی و لاغانی چکا زکات نہ۔ و اگر واپار واسطہ پہ داشت یا، تو آہانی قیمت ءَ را زکات چکیں۔ اے بیانا ژ رندا نی ما پیداگاں اصل مقصد طرفا کہ آہیں شنکانی زکات مسئلہ، کہ شنکاں را زکات چکیں یا چکا نئیں۔ تو اے سلسلہ عرض اشیں کہ شنکانی چکا زکات استیں۔ چوکہ امام مالک رحمہ اللہ وتی مشہوریں کتاب موطا جلد نمبر 1، صفحہ نمبر 235 اندرا صحیحیں سندا گوں اے موقوفیں حدیث آڑتہ کہ قال سفيان بن عبد الله أن عمر بن الخطاب بعثه مصدقا فكان يعد على الناس بالسخل، فقالوا: أتعد علينا بالسخال ولا تأخذ منه شيئا؟ فلما قدم على عمر بن الخطاب ذكر له ذلك، فقال عمر: نعم، تعد عليهم السخلة يحملها الراعي ولا تأخذها۔ اے الفاظانی ترجمہ ایشیں کہ حضرت سفیان بن عبداللہ الثقفی رضی اللہ عنہ ءَ را حضرت عمر بن الخطاب رضی اللہ عنہ ءَ مالدارانی گورا زکات وصول کنگا پہ دیم داتا۔ تہ آہیا مردماں ژا شنکانی زکات گت۔ تہ مردماں گوشتہ کہ تہ اژ ما ژا شنکانی زکاتا گرگائے، لیکن شنکاں زکات ہندا برگا نے۔ تہ آ چوکہ عمر رضی اللہ عنہ گورا آتکا، تہ حضرت عمر رضی اللہ عنہ ءَ را حال داثئی کہ مردم ہمے رنگا گوشگاں۔ تہ حضرت عمر رضی اللہ عنہ ءَ فرمائنتہ کہ ہو، ہما شنکا کہ مال پونحال ہلانچاں زڑتئی ایں، ہماہی دے زکاتا گر۔ باقی شنکاں زکات ہندا زیر نا۔ اے حدیث مطلب ایشیں کہ عمر رضی اللہ عنہ ءَ فرمائنتہ کہ اگر مال دینار، برے آ مالا چارینگئیں کہ ہما بر لافا مالے آ زاث و شنکے آڑتہ و ہما شنک بیگھا دھنارا ہلانچاں زڑتیا، ہلانچاں کھدیا جھوکا آڑتہ، ہمے شنکا ردے زکات چکیں۔ باقی اگر کسے آ 40 شنک زر خریدی گتو آڑتہ و آہی ملکیت لافا مزائیں یک پسے دے نئیں، بلکہ کل زر خریدی شنکاں، تہ ہمے شنکانی چکا زکات نئیں۔ اگر زر خریدی شنک نیاں، بلکہ جھوک مالا زاث و شنک آڑتگاں و پدا آہانی ماس بھا بیثگاں یا مڑتگاں، آہانی ہما شنکانی ماس بھا بیثگاں یا مڑتگاں، چڑو یا شنک سراتکگاں کہ آہاں گوں پجیا مزائیں یا پسے دے نئیں۔ تہ اے شنکانی باروا امام ابو حنیفہ و امام مالک و امام شافعی، اے سئیں امامانی فتویٰ اشیں کہ ہمیشانی چکا زکات نئیں۔ یعنی امام ابو حنیفہ فرمائنگئیں کہ شنک ہما مالاں وک کٹھتگاں یا دراج گتو آڑتیاں۔ ہر حالا ما اگر چنویں شنکاں مزائیں پجیا نیست نیش، تہ آہانی چکا زکات نئیں۔ و امام احمد بن حنبل فتویٰ اشیں کہ ہمیشانی چکا زکات استیں۔ تہ نی پچے کہ یک مقابلہ ما سئے اماما گوشتہ کہ اے شنکانی چکا زکات نئیں، یعنی ہما کہ چنویں شنکاں مزائیں پجیا نیست نیش، سئے اماما گوشتہ کہ آہانی چکا زکات نئیں۔ تہ راجح و صحیح اشیں کہ ہمے شنکانی چکا زکات نئیں۔ یعنی صحیح ہمیشیں کہ شنک توڑیں کہ جھوک مالا ژہ پیدا بیثگاں یا دراج گتو آڑتیاں، پر چنویں شنکاں مزائیں یا پسے دے اوار نئیں نش، تہ ہمے شنکاں را زکات چکا نئیں۔ ایدا یک اہمیں سوالے پیدا بیغیں کہ آہی جواب گیشترا مردماں را معلوم نئیں۔ و آ سوال اشیں کہ شنک زکات فرض بیغ والائیں نصابا، یعنی مقدارا پورا کھدہ کناں یا پورا کھدہ نہ کناں۔ تہ اے سلسلہ ما چاریں اماماں ژہ دو اماما، یعنی امام مالک و امام شافعی رحمت اللہ علیہما فتویٰ داثہ کہ شنک زکات فرض بیغ والائیں مقدارا پورا کھدہ کناں۔ مثال طورا ہیڑتیں مال ء چکا زکات فرض بیغ مقدار 40 پسیں۔ اگر کسے گرا 30 مزائیں پس و 10 شنک استاں، تہ ہمے 10 شنکانی ذریعہ گوں 40 پس بیغاں۔ یعنی شنک زکات مقدارا پورا کنگاں۔ اے دوئیں اماماں ہمرگا گوشتہ۔ ہمے وجہا ژہ ہمے مردارا یک پسے زکاتا دیگی۔ پچے کہ شنکاں زکات مقدار پورا کھدا۔ او اے دوئیں امامانی مقابلہ ما چاریں اماماں ژہ دومی دو اماما، یعنی امام ابو حنیفہ و امام احمد بن حنبل رحمت اللہ علیہما فتویٰ داثہ کہ شنک زکات فرض بیغ والائیں مقدارا پورا کھدا نہ کناں۔ مثال طورا ہیڑتیں مال چکا زکات فرض بیغ مقدار 40 پسیں۔ اگر کسے گرا 30 مزائیں پس و 10 شنک استاں، تہ ہمشیا را زکات چکا نئیں۔ یعنی اے دوئیں اماماں گوشتہ ہمشیا را چکا نئیں، آں دوئیں اماماں گوشتہ ہمشیا را چکیں۔ پچے کہ ہمے 40یں پساں ژہ 10 شنکاں و شنک زکات مقدارا پورا کھدہ نہ کناں۔ ہمے وجہا ژہ اے مردارا زکات مقدار پورا نویغ وجہا ژہ زکات چکا نئیں۔ چوکہ امام کاسانی رحمت اللہ علیہ وثی کتاب بدائع الصنائع جلد نمبر 2 صفحہ نمبر 14 اندرا لکھتہ کہ مطلب تہ ایراد راجح امام ابو حنیفہ والائیں ٹوکیں کہ ہمیشی، ہمے مردار زکات چکا نہ۔ پچے کہ شنک زکات مقدارا پورا کت نہ کنا۔ اے باروا اے کتاب اندر آتکا کہ اشی حوالہ ذکر منی کھدا، انما يضم المستفاد عندنا الى اصل المال اذا كان الاصل نصابا، فاما اذا كان اقل من النصاب فانه لا يضم اليه۔ اے الفاظانی ترجمہ ایشیں کہ مئے حنفی مذہب مطابقا نوخیں آتکگیں مال و مڈی زکات باروا پیشی استیں مال و مڈی آ گوں اوار بی، بشرطے کہ پیشی استیں مال و مڈی نصاب کچا بی۔ اگر پیشی استیں مال و مڈی نصاب کچا نئے، تہ نوخیں آتکگیں مال و مڈی آ را زکات چکا نئے۔ اے الفاظانی مطلب ہمے بیثہ کہ اگر پیشی استیں ہیڑتیں مال ہمے رنگیں مزائیں عمر والائیں 40 پس استاں کہ آہاں را مالک جوکا سالے پورا بیثہ، تہ نی شنکاں را زکات چکیں۔ اگر مزائیں پس 40 نیاں، اگر مزائیں پس 40 نیاں، تہ شنکاں را زکات چکا نئے۔ صحیح ہیں فتویٰ ہمیشیں۔ اگر مزائیں پنچ ہوشتر نیاں، تہ ہراں را زکات چکا نئے۔ اگر مزائیں 30 ڈھور نیاں، تہ روڑانی چکا زکات نئے۔ اگر کسے گرا 40 مزائیں پس و چارگیست و یک شنک استیں، اگر کسے گرا 40 مزائیں پس و چارگیست و یک شنک استیں، تہ ہمے شنکانی چکا زکات استیں۔ ہمے شنکانی چکا زکات استیں۔ یعنی ہمے شخص زکات ءَ ما دو پس دا، یکے 40یں مزائنانی زکاتیں و یکے چارگیست و یک شنک زکاتیں۔ اگر کسے گرا 40 مزائیں پس و 181 شنک استیں، تہ ہمشی ءَ را سئے پس زکاتا دیگی۔ یک پسے 40یں مزائنانی زکاتیں و دو پس 181 شنک زکاتیں۔ اگر کسے گرا 40 مزائیں پس و 323 شنک استیں، تہ ہمشی ءَ را چار پس زکاتا دیگی۔ یک پسے 40یں مزائنانی زکاتیں و سئے پس 323 شنک زکاتیں۔ اگر کسے گرا 40 مزائیں پس و 423 شنک استیں، تہ ہمشی ءَ را پنچ پس زکاتا دیگی۔ یک پسے 40یں مزائنانی زکاتیں و چار پس 423 شنک زکاتیں۔ اگر کسے گرا 40 مزائیں پس و 523 شنک استیں، تہ ہمشی ءَ را شش پس زکاتا دیگی۔ یک پسے 40یں مزائنانی زکاتیں و پنچ پس 523 شنک زکاتیں۔ ہمے رنگا اگر 40 مزائیں پس استیں، تہ برزی کل شنکانی زکات استیں۔ و اگر 40 مزائیں پس نئے، تہ توڑیں کہ 1000 شنک بیندے، آہانی زکات نئے۔ یعنی چڑوئیں شنک بیاں، مزائیں ہچی اوار مویثش، تہ گڈ دے مال مالکا را زکات چکا نئے۔ او شنکاں گوں پجیا 40ا ژہ گھٹ مزائیں اوار بیثش، گڈ دے مال مالکا را زکات چکا نئے۔ مطلب تہ 40 مزائیں پس استاں، تہ گڈ شنک زکاتا ما لیک جیاں۔ اگر 40 مزائیں پس نیاں، تہ شنک زکاتا ما لیک نجیاں۔ یعنی شنک زکاتا پور کھد نگنت، شنک زکاتا فرض کھد نگنت۔ یپڑے مزائنانی ذریعہ گوں زکات پور بی، تہ رندا شنک دے لیک جیاں۔ او شنکانی زکاتا ما شنکے دیگ جائز نہ۔ بلکہ شنکانی زکاتا ما مزائیں پسے دیگی۔ باقی زکاتا ما نئے کہ کلا ژہ گشینی مالے دیگی و نئے کہ کلا ژہ سستیں مالے دیگی، بلکہ درمیانی مالے دیگی۔ باقی زکات فقیرانی و مسکینانی و نیزگارانی و حاجت مندانی حق ایں۔ اگر زکات امیراں را و مالداراں را داثئی، تہ زکات نویغیں، چوکہ بے دزدیما نماز نوی، تہ ہمے رنگا امیرانی دیگا گوں زکات دے نوی۔ ایدا ما شنکانی سلسلہ پورائیں تفصیلی بیان کھدا۔ امید استیں کہ ما جوانیا سند بند کھدو ڈس تفصیلا گوں کہ تاں شنکاں را زکات استیں، تاں شنکاں را زکات نئیں، شنک چکا زکات استیں یا نئیں۔ ہمے بیان امید استیں کہ تفصیلا گوں بیتہ۔ اللہ تعالی مارا دین ٹوکانی، دین مسئلانی اشکنگئے، او آہانی پوہ بیگئے، او دین مسئلانی سرا عمل کنگ توفیق عطا فرمائنا۔ وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔